السلام علیکم دوستو، امید کرینداں سارے دوست خیریت نال ہوسن۔ اچھا دوستو، سویرے the news چلدی کھڑی ہے تے فیس بک دے اتے وی، تقریباً سوشل میڈیا دے اتے کہ اذان کھوسہ تے ٻئے ہک بندے ہن نال ہک چھوہر دا ریپ کیتے نے۔ تے سنگت، میݙا ایندے وچ کوئی ہتھ وی کائنی۔ میکوں بابا سویرے نیوز جیڑھے ویلے انہیں ݙٹھی ہے، میکوں انہیں ڳالھیں کڈھن، مندے کڈھن، میں اݙو کولو نکل آیاں۔ ہک دیہات اچ آیا ٻیٹھاں، ٻہوں دور، جتھاں مطلب اتھاں کوئی سہولت کائنی، کشا کائنی۔ خیر، تہاکوں میں اے ݙسیندا پیاں، میݙا ایندے وچ کوئی ہتھ وی کائنی۔ ارابیلا جیڑھی آئی ودی ہئی، او میݙو تہوں آئی ہئی جو اونکوں تھوڑا فیمس تھیوݨ دا شوق ہا۔ اوں میکوں آکھیے جو میݙے انسٹاگرام ہے، اینکوں فالو کروا ݙے، او ہے۔ ولا میݙے دوست ہن او ݙوہیں، جیڑھے اونکوں گھدی ودن، ٹور گائیڈر ہن۔ میں انہیں دے نال مل کنے، مطلب، مہمان نوازی کریندا رہ ڳیاں۔ میں انہیں دے اتے جتھاں وی انہیں آکھیا میں گھن ڳن، میکوں کوئی پتہ کائنا انہیں دا کیا سین ہے، کیا چکر ہے، کیا کہانی ہے۔ میں تہاݙے کولوں پہلے تاں کوئی ویڈیو ݙکھاواں، جیڑھی او آہدی پئی ہے، میݙے چینل کوں سبسکرائب کرو تے وائرل کرو میکوں۔ اے ݙیکھو۔ السلام علیکم دوستو، امید کرینداں سارے دوست خیریت نال ہوسن۔ تے اے سارے مہمان ہن، آئے ودن جرمنی توں۔ دا سپائسی گرل انہیں دے انسٹاگرام دے I D دا ناں ہے، تے اوندے بعد فیس بک the page ہے، ٹک ٹاک the I D وی ہے، یوٹیوب چینل تے انہیں بݨایا کائنی، جتنا انہیں کوں آلس ہے۔ خیر، انہیں کوں ذرا توجہ ݙیو، لائک فالو کریسو، تے ملدے پئے انشاءاللہ اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ، کجھ آپ وی ٻول ݙے۔ السلام علیکم، اللہ حافظ۔ We can promote your page. میرا پیج فالو کرو، اسپائسی ٹریول گرل۔ انگلش میں بولتے ہیں۔ You can say in English. Can you make it? اے جیڑھی پچھلی آواز ہئی، اے مزمل دی آواز ہئی، جیڑھا مطلب اینکوں گھن آیا۔ میں انہیں کوں نہ ڄاݨدا ہمی، میݙے بس ایویں سلام دعا تھئی ہے، دوست ہن۔ ٹک ٹاکر ہیں، تہاکوں پتہ ہے، ہر بندے نال ملݨ ہوندے، جلݨ ہوندے۔ اساں ڈی جی خان والے ہیں، ساݙی ایہو فرض ہے، اساں اپݨے مہمان دی قدر کروں۔ باقی کوئی ایہو جیہاں غلط ڳالھ کائنی، ریپ شیپ والی۔ اگر کوئی ریپ والی ڳالھ ہے، میں ڈی این اے ݙیوݨ کوں تیار ہاں، لیکن میݙے نال ہک پچھوں بندہ کھڑے نال، کوئی وݙے عہدے والا، جیڑھا میکوں گارنٹی ݙیوے کہ میں تیݙے نال ہاں، تیݙے نال کوئی زیادتی نہ تھیسی۔ میں سردار سیف خان کھوسے کوں ݙو پیغام پہنچیندا پیاں، سئیں تساں نال تھیوو، عمران خان، پی ٹی I, اساں آپ وی پی ٹی I دے سپورٹر ہیں۔ میں ٹک ٹاک دے اتے ایویں چھوٹا موٹا ہک ٹک ٹاکر ہاں، مہربانی کرو میݙے اتے ایویں غلط کیس نہ بݨاؤ۔ میں شریف خاندان وچوں تعلق رکھینداں، مہربانی کرو میݙے اتے کوئی غلط کیس نہ بݨاؤ۔ اے ویڈیو بݨاوݨ دا مقصد ایہو ہے دوستو، جیڑھے جیڑھے دوست ہن شیئر کرو تاکہ اے ویڈیو ساݙے سی ایم پی ایم تک پہنچ سڳے، میݙے نال کوئی زیادتی نہ تھیوے۔ تہاݙا اپݨا بھرا ہاں سرائیکی، مہربانی کرو۔ اللہ حافظ۔